ایران سئلین. سئل گلیری، گؤز یاشلارین آخیدیر، ائولر ییخیر، اوشاقلارین قاچیدیر. یارانیشین گوبورد اوزو گؤرونور، گؤی آغلاییر، یاشی یئره تؤکولور. بیلینمه‌ییر، برکتدیر، بلادیر، رحمتدیر، یا پیسلیکلره جزادیر. یا بولودلار آزیب گلیب بو یانا، اؤزگه اللر آزدیریبلار بو تایا. هر نه‌دیرسه امتحاندیر اؤلکه‌یه، یاخچی فرصت دوز ایشلری گؤرمه‌یه. میللت گرک ییخیلانی قالخیزا، کؤمک ائده داردا قالان یالقیزا. دؤولت گرک وار گوجو ایله ایشله‌یه، وارلیلارسا گرک ایشه گیریشه. بئله آغیر چتینلیگی سووماغا، بلالری ائل اوبادان قووماغا، ائلله دؤولت ایش‌بیرلیگی گرکدیر، یارالاری توختاتماغا امکدیر. ایش‌بیرلیگی آغریلاری آزالدار، ائله دَیَن یارالاری ساغالدار. اولماسا بیر ائلله دؤولت بو ایشده، درینلشر ائل آغریسی گئدیشده. سئلدن سونرا یئنی ایشلر گله‌جک، یاخشیلیقلار یئنی امک وئره‌جک. بیرلیک اگر ائدیلمه‌یه ضرردیر، ائدیلینسه بیه‌نیلمیش دیردیر.